اسلام علیکم دوستو یتھ ویڈیوس منز کرو اس ایک دردناک واقعہ اس متعلق کت اس گاندربل پیش آمت دوستو تھی وچو پانے یتھ ویڈیو کلپ مز ات مز کیسے نفر ون گڈ تر یتھ ویڈیو کلپ پر نظر تم پت کرو اس برونٹ کن کت ام سے بوئن اس تو مائٹ تائی دوم نے چن کی کیا تم تو یہ چن کی بیس بو واریا پریشان گومت وئس مائکس میں کن پٹ واپس گا آم گاندربل پہ پرویز احمد سر اچھا مسل یہ لڑکی یہ گئی بٹوار دہ مان گئی تن پہ ونس تم آئی کی گئی ٹور دہ اہم تمس گئی ٹور دہ یہ ٹوٹل اتھی یہ مے خاندانی امس نا افروزا مالس نا بشیر احمد شاہ روزان سوپور نارپور یہ گئی مے مان بٹوار تمے پہ گئی مان گر ون مے دوں بہ گھس بس نش امس بس ووت دے چی کہین تم ووت دے مور مسجد آ نا اچھے پہ شاخ البتہ اچھے وچ یہ کال یہ بٹہ مالی تو امس دت تویرا ولس ات تو کیا ونان تویرا ولس ووت ٹول امس کرے مے آل سو ٹول سہت سہ نا پہ اتھی یہ وچ مے کال بٹہ مالی یہ نا مے پتہ یہ تویرا وول کتے کس یہ سفید سفید تویرا وول یہ آو اور امس تج بس بھر گاڑی تو ٹول یہ سائڈس لال چوک سائڈس بس ہے امس بیس گاڑی مجھ یہ نظر اتھی یہ کھڑا ام دس ات کیا ونان ام دس ات دن سے مے تل ہوتام تم تج تو نین سر سیدی خبر کت تن پہ ونس تین چن کال پہ نی سر مین لاسٹ ڈیمانڈ سے مہربانی کر یہ گھس مے کن پہ اتھ جائے آمس کرو سا مہربانی کر تھپ یہ سوزن سا مے گھر یت جائے آ لال چوک آ بٹہ مالنہ آ یہ کن تہ ہسپتال مجھ یہ واتن مجھ گھر پولیس نبر کن اس دمو نمبر تو اس دس تمو نمبر دوپ کیا چھ تھی گھو تھی دیو یہ پریسس دیو یہ کیا پگہ گھو پرابلم اگر امس مارن کرنا کن جائے تو اس کھسو قتل تھی گھو سل گرے ونکس تمو ویت راح تور تمو نکل کال دک نمبر مجھ سمبھالو امس گرک ورک امس خالی بوئے تمس بوئس نام شاہ جان اکس بین چیم کورمت پلحال سر لکٹ بوئے تمس شاہ جان آو تو بس گئیس تور امس بوئن اس مٹہ تتہ دن یہ کہین کیا تم یہ کہین بیس بہت واریا پریشان گومت وس مائکس میں کن پہ واپس گھر دوستو یہ تھی ویڈیو کلپ ات مزہ نفر ونان دوستو ات مزہ کرو مدد اس سکرینس پہ چون تو یہ لیڈی وچان اہم فوٹوگراف آپ تھی وچمت اگر تھی کن تہ وچن پلیس ست کرو کنٹیکٹ تاکہ یہ وات پن گھر واپس باقی تہن کیا ات بارس مز ون کمنٹ باکس مز ویزو ضرور یہ ویڈیو کرزو زیادہ کھت زیادہ شیئر بیگ چینل پہ نئے چینل کرزو ضرور سبسکرائب باقی ملن نئے ویڈیوس مز تو سمجھو تھی سارے اللہ حافظ